السلام عليڪم آبادگار دوستو اميد آ توهان سڀ خيريت سان هوندو ڪريم رب دامي در ۾ ڪر ۾ سخني صرف اور صرف پنهنجو محتاج رکي آمين ثم آمين ووڻن جي فصل ۾ خريف سيزن 2026 ۾ ڪافي آبادگارن ووڻ پوکيا آهن اسان به هتي نواب شاهه 60 ميل يا ٻين پاسي جتي ووڻ لڳايا آهن انشاء الله تعالي هاڻي ويڊيوز جو سلسلو جيڪو آهي پاڻ ڪوشش ڪنداسين توهان سان ترتيب وائز يا جتي وزٽ تي وڃون توهان سان اهي ويڊيوز شيئر ڪنداسين ان ويڊيوز رکڻ جو مقصد اهو هوندو آهي ته هڪڙو ته آبادگارن سان ڪميونيڪيشن رهندي آهي ٻيو اهو آهي ته ٿوري گهڻي ڄاڻ اسان ڏيندا آهيون ڪجهه نه ڪجهه آبادگارن جي طرفان اسان کي ڄاڻ ملندي آهي ۽ اهو ڏاڍو هڪڙو بهترين ٽو وي ڪميونيڪيشن هوندي آهي هي جنس آهي ڪي زيڊ ٽرپل ون ڏاڍي هڪڙي بهترين هائي يلڊنگ جنس آهي پر هن ۾ لاسٽ ٽائيم جيڪي آبادگارن کي شڪايتون اچن پيون انشاء الله تعالي الله پاڪ گهڻو خير ڪيو ته انشاء الله هي جيڪي شڪايتون تان دور ڪنداسين جرمينيشن جي حوالي سان مسلسل آبادگارن کي مسلسل ٻڌائيندا رهياسين ته اسان ڪوشش ڪندا آهيون ڪوالٽي تي ڪم ڪندا آهيون جن به آبادگارن کي اسان جيڪو آهي سيڊ پرووائڊ ڪيو آهي انشاء الله تعالي ان حساب سان ڪنهن به آبادگار ڪٿان به ڪا شڪايت ڪون ڪئي آهي اصل ۾ ڇا آهي جو ڏسو اسان ايترو معيار ۽ ايترو ڀرم سان جڏهن توهان سان اسان مطلب اسان ڳالهائيندا آهيون نه انهي جو معنيٰ اسان اها ڳالهه نه ڪندا آهيون ته مثلا اسان کي صرف ڪمائڻو هوندو آهي جيڪڏهن ڪمائڻو هجي ته صرف اور صرف پوسٽون اسان جون جيڪو آهي توهان جي لاء سيل جون هجن مطلب ٻج کپائڻ جي لاء هجن پر اسان توهان کي ڏيندا آهيون انفارميشن نه تجربا ڪري توهان کي ٻڌائيندا آهيون ٽيڪنيڪل شيون اهي سڀ ڪندا آهيون ٿورڙو ترتيب سان پاڻ ڳالهائينداسين پوکي جي حوالي سان مثال هنن جي جرمينيشن پاڻ ڏٺي آ هنن ۾ ڪافي گهڻا گهڻا ٻوٽا آهن ٺيڪ آهي معنيٰ ٻج اسان جو لڳي ويو ان کان پوء جيڪو آهي هنن جي ڇڊرائي جي حوالي سان هتي توهان جيڪي مثال توهان کي ڪائونٽ ڪيون ڏاڍو آبادگار ظلم ٿا ڪن مان توهان کي يقين سان چوان ٿو ته آبادگارن کي اسان سجيشن ڏنيسين ته اسان جيڪو توهان کي ٻج ڏيون ٿا اهو ٻج اسان جو پنج ڪلو في ايڪڙ تي ڪافي آهي معنيٰ ڏهه ڪلو جو بيگ جيڪو آهي توهان جو انشاء الله تعاليٰ ٻن ايڪڙن جي لاء ڪافي آهي ائين سمجهو ته معنيٰ هڪڙو هڪڙو ٻه ٻه ٽي ٽي داڻا جتي توهان هڻندو ته انشاء الله تعاليٰ هي منهنجو ڪي زيڊ ٽرپل ون جيڪو آهي اسانجو يا ڪرس ڇهه سو ٻياسي يا سي ايس ٻه سو ڪي زيڊ ٽي سو ٽيويهه ٽي سو چوويهه آيو بي ٽرپل ٽو جيڪي اسان جنسون ڏنيون آهن انهن جي ائين سمجهو ته اسٽينڊرڊ جرمينيشن هئي سيونٽي فائيو ايٽي پرسنٽ کان ابو جرمينيشن هئي هاڻي هي ظلم توهان ڏسو هتي آهن چار ٻوٽا سوري چار نه بلڪه توهان پاڻ ڪائونٽ ڪيو هڪڙو ٻوٽو هي ٿي ويو هڪڙو هي ٿي ويو هڪڙو هي ٿي ويو ٺيڪ آ هڪڙو ٻوٽو هي ٿي ويو هڪڙو هي آ ۽ هڪڙو هي مطلب هي ڇهه ٻوٽا آهن هاڻي جيڪڏهن مثال اسان هنن ٻوٽن جي اسپيسنگ صحيح نه ڪئي سين يا اهي ٻوٽا آهن جيڪي جيڪي لڳا پيا آهن توهان ڏسو ته انهن جي اسان پراپر اسپيسنگ صحيح نه ڪئي سين پراپر هنن جو جيڪو آهي ٿننگ نه ڪئي سين ٻوٽا گهٽ نه ڪياسين ته هي اسان جو ائين سمجهو جيتري محنت شروعات کان پاڻ ڪئي آهي انهن کي نقصان ڏيندا. ٻوٽن جو تعداد ڪيترو هئڻ گهرجي؟ ڏسو هاڻي اسان جا هي ووڻ جيڪي آهن اهي توهان کي بار بار شروع کان چئون پيا ته هي ووڻ اسان توهان کي ڪونه ٿا ڏيون هي اسان توهان کي ڏيون ٿا وڻ معنيٰ ڪي زي ٽرپل ون جي جيڪا شڪايت اچي پئي آبادگار چون پيا گل ڇاڻي ٿو ۽ مطلب جيڪو آهي هن ۾ حالانڪه ڪي زيڊ مان جن ماڻهن ڪمايو آهي نه اهي اڃا تائين ڪي زيڊ جي مطلب پچر نٿا چڏين ۽ اسان به جيڪڏهن پيور ٻج توهان لڳايو هوندو انهي ڳالهه تي فوڪس ٿا ڪيون ته ٻج ڪوالٽي وٺو ڪهڙي به جنس جو وٺو توهان کي انشاء الله تعالي پيداوار ڏيندو. ادارا جيڪي ٻج ٺاهين ٿا يا هڪڙو ٻج مطلب مسلسل توهان کي سٺي پيداوار ڏئي پيو هڪڙي سال جيڪڏهن توهان جي مينيجمينٽ صحيح نه هئي يا مارڪيٽ ۾ توهان کي ٻج صحيح نه مليو ته اسان ٻج کي قصوروار نه ڏينداسين اڄ مان هڪڙي پوسٽ رکي ته I V three A one zero seven I V two Imdad 2005 بهترين لٿيون آهن ته آبادگار چون اسان وٽ ڪونه لٿيون آهن ڏسو توهان وٽ ڪونه لٿيون آهن اهو مطلب نه آهي ته اسان پنهنجي توهان سان ڪوڙي ڪا ڳالهه ڪنداسين اسان جو مقصد هوندو آهي ته ڏسو جن ويرائٽيز جيڪي جنسون آهن انهن جن ۾ پوٽينشنل آهي انهن کي سمجهڻ جي ڪوشش ڪنداسين انهن تي اسان جون مسلسل ويڊيوز توهان تي رکيل آهن پهرين ڳالهه اها آهي ته هنن جي پراپر طريقي سان ٿننگ ڪنداسين انشاء الله تعالي جيڪي به ڏار واريون ويرائٽيز آهن انهن جي توهان کي خاصيتون جيڪڏهن خبر آهن ته ٺيڪ آهي ادروائز اسان کان ڪمينٽس ۾ پڇا ڪجو ته انهن جي مطلب پلانٽ ٽو پلانٽ اسپيسنگ توهان پاڻ ڪيتري رکون triple one K Z triple one K Z ٽي سو ٽيويهه ٽي سو چوويهه I U P triple two, C S 200 انهن جي پراپر طريقي سان ائين هڪ کان ڏيڍ فوٽ ته گهٽ ۾ گهٽ هجي نه توهان جيڪو آهي ٻه فوٽن تائين فاصلو رکي سگهو ٿا. جيتري پلانٽ پاپوليشن صحيح هوندي اوترو اسان جو انشاء الله ٻوٽو طاقتور ٿيندو، ٻوٽو طاقتور ٿيندو ته انشاء الله تعالي اهو بهترين مال جهليندو. هن پوزيشن ۾ شروعات ۾ جيڪڏهن توهان فاسفورس ڏيندو ان جو فائدو آهي ادروائز جيڪڏهن توهان مثال هن پوزيشن تي فاسفورس ٿا ڏيو ته به ان جو فائدو آهي جيڪڏهن جيئن مثال ڏينهن توهان اڳتي ڪندا ويندو ته فاسفورس جلدي رليز ڪون ٿيندو آهي معنيٰ ڊي اي پي ڀاڻ يا پوٽاش سان جلدي رليز نه ٿيندا آهن ۽ وڏي توهان کي عجيب ڳالهه لڳندي ته اهي ٻئي به اسان جا مطلب فرٽيلائزر جيڪي آهن اهي ٻئي اسان جا ايليمينٽ اهي ٻئي اسان جا ڀاڻ سمجهو ته اسان جي ٻنين ۾ آهن ئي ڪون اهي لازمي لازمي طور ڏنا ڏيڻا پوندا جيڪڏهن توهان مثال داڻيدار ٿا ڏيو ته به بهتر آهي ڀلي توهان ان کي اسپلٽ ڪيو معنيٰ ڀلي توهان اڌ ٻوري ڏيو وري اڌ ٻوري ڏيو وري اڌ ٻوري ڏيو جيترو ڏيندو توهان جو فائدو آهي پر ايڪسيس نه هجي مثال اسان توهان کي چار ٻورين جو نٿا چئون اسان توهان کي چئون ٿا ٻه اڍائي ٻوريون توهان لازمي ڏيو جيڪڏهن گنجائش آهي ته ٺيڪ آهي ناهي توهان تي ڊپينڊ ٿو ڪري توهان ڀلي نه ڏيو اسان توهان کي ڪون چونداسين پر اهي تمام ضروري آهن اسينشل نيوٽرينٽس آهن معنيٰ فاسفورس پوٽاش ۽ نائٽروجن اهي تمام اين پي ڪي تمام اسينشل نيوٽرينٽس هوندا آهن پوٽاش ڪاسٽلي آ فاسفورس ڪاسٽلي آ اهي توهان کي معنيٰ جيتري مقدار ۾ توهان ڏيندو ته توهان کي فائدو ٿيندو نه ڏيندو ته نقصان آهي فا معنيٰ جيڪو آهي يوريا حسب ما مطلب ضرورت جيڪا ٻوٽي جي ضرورت هوندي ٻوٽي جي ضرورت جيڪڏهن آهي ته ڏينداسين ادروائز ايڪسيس آف نائٽروجن ڪون ڏينداسين مطلب اسان جيڪو آهي نائٽروجن کي هرون ڀرون ڪونه ڏينداسين هرون ڀرون ڏينداسين ته بيماريون وڌائينداسين انهن شين جو خياس خيال ڪجو ڪوشش ڪجو زنڪ ڏيو ٿا ووڻن کي ڏيئي سگهو ٿا ڪو مسئلو ڪونهي ڪو سلفر لازمي ڏيو فاسفورس سان به گڏ ڏيو پوٽاش سان به گڏ ڏيو زنڪ سان به گڏ ڏيو بوران سان به گڏ ڏيو هيومڪ ايسڊ ۾ سلفر وغيره هوندو آهي اهي شيون توهان ڏيندو توهان کي فائدو آهي نقصان ڪونهي ڪو انهن شين جي سمجهڻ جي ضرورت آهي اسان ته ڪا جيڪا توهان تي محنت ڪيون ٿا ان محنت جو مطلب اهو آهي ته توهان سمجهو جيڪڏهن اسان پنهنجي مطلب ٻوٽن جو هينئر قدر نه ڪنداسين اسان پنهنجي فصل جو قدر نه ڪنداسين جن قدر ڪيو آهي انهي سرينهن مان به پيداوار کنئي آهي جن قدر ڪيو آهي انهن جيڪو آهي ووڻ ان مان ووڻن مان به پيداوار کنئي آهي ڪڻڪ مان به کنئي آهي شگر ڪين ڀاڄين مان به ٿي آهي پر جيڪڏهن اسان ائين بي يارو مددگار پنهنجي فصلن کي هينئر ڇڏينداسين موسميات جي تبديلي جي ڪري اسان فائدو نٿا کڻي سگهون سمجهڻ جي ڪوشش ڪيو اسان کان سوال ڪيو توهان پنهنجا آئيڊياز ٻڌايو ته گڏجي سڏجي پنهنجي سنڌ کي پنهنجي زراعت کي اڳتي وڌايون پهرين پهرين ڳالهه جيڪا آهي ٿننگ لازمي ڪنداسين انشاء الله تعالي مان هاڻي اڄ کان پنهنجي هارين کي چوان ٿو آهستي آهستي هنن جي ٿننگ ڇو جو هي ٿننگ جيئن ووڻ وڏا ٿيندا آهن توهان بيزار ٿي ويندو هاڻي جيڪڏهن هتي پنج پنج ٻوٽا آهن مثال هڪڙو چار ٻوٽا آهن هي هتي چار پنج ٻوٽا آهن توهان ڏسو هاڻي انهن کي جيڪڏهن مثال اسان ٿننگ نه ڪئي سين هي فٽ سوا جا ٿي ويا توهان جي دل نه چوندي هينئر کان انهن جي محنت شروع ڪجو توهان يقين ڪيو ميرپورخاص ۽ سانگهڙ ڊسٽرڪٽ جا جيڪي مان آبادگار ڏٺا آهن ڏاڍا محنتي آهن توهان به محنت ڪيو سنڌ جا سڀ آبادگار محنتي آهن غيور آهن پنهنجي فصلن تي محنت ڪندا آهن الله سائين توهان جي روزي ۾ برڪت وجهندو توهان پوسٽ کي شيئر ڪجو ٻين آبادگارن جي فائدي لئه اسان کان سوال ڪندو اسان کي خوشي ٿيندي توهان سڀني وڏي مهرباني thank you so much.